مقبوض جوم تو مز تعینات بھارتی فوجچ مسلم کش پالسی نریندر مودی سز مسلم دشمنی تو بدہوسی ہند اظہار یمچ عالمی برادری نوٹس پز دین یہ ون متحدہ جہاد کونسل کس چیئرمین سید صلاح الدین احمد سند تہد ون کہ اکہ طرف آئی اکھال کولگامہ جعلی فوجی آپریشنس مز 13 دہن لکن پہ قیامت برپا کرنے یتھ دوران ڈرون تو جنگی ہیلی کاپٹر آزموت حالات سنگین آسنک دعوی کرنے تو باخبر ذرائع ہند ون کہ پن کھپوت مٹانے خاطر پتہ بھارتی فوج اکس گرفتار کرنے آمتس نوجوانس مجاہد قرار دت شہید کرنے ست پنن تمن دون سکھ اہلکارن تہ ہلاک کران یمن گوڑ خالستان آسنک تان دن بیمو پنن گھر والن خبر دسمز کہ تم بچ ست میز کھینس پہ مجبور ات دوران دویمہ طرف ورمل کس اوڈی سیکٹرس اندر بھارتی فوج کن دون یونٹن پانوین جڑپہ دوران کی فوجی ہلاک تو زخمی تہ سپدان ژتس گژھِ آسن کہ یہ جڑپ تہ گوڑ پاکستان در اندازی قرار دن مگر پتہ آئی یہ خبر غٲب کرنے یل زن ات ست وادی علاوہ ڈوڈا کشتواڑ ادھم پور تو جوم کین بیون بیون حصن اندر درنسبت بھارتی فوجک مسلم کش آپریشن جاری اوے جہاد کونسل چیئرمین سن انسانی حقوق کن عالمی ادارن زور کہ مسلم دشمن مودی حکومت کی طرف کاشس عوامس پہ سپدن واجنہ امہ قیامت ہز نین صرف نوٹس بلکہ پنو اچھو نین صورت حالک جائزہ ون کہ پاک بھارت صدروار جنگس دوران بھارتس مار پیون مسئلہ کشمیرک عالمی صوترس پہ تذکر سپدن بیتر بھارتک پرت طرف تنہا سپدن مودی حکومتس بدہواس کرت تو امہ ناکامی تو بدہواسی ہند علاج ون کاشس عوامس پہ جبرس مز تلاش کرنا تو ہرگاہ یہ سنگین صورتحال عالمی عدالت انصافس مز رپورٹ سپدِ نریندر مودی ضرور سزہک مستحق قرار دن